بینوکا دوستا السلام علیکم علامہ مساکر نام والیو نمبر 82 نما خدمت پیش ماس سرتاج اسٹوڈیو کوئٹنا کنڈان اور ریگانی انجینئر استاد باور ندیم اور میر اللہ زہری دا والیو نا سازگیتا پنگ داوڑٹو سرونزا استاد فقیر جان مانسنی خاران والا او کیبورڈ ریدما استاد فیض گاریزی اور ڈولک ریدما استاد ندیم جان کلندری کوئٹہ والا اور دا والیو نا سلیکشن نوربت جان غلامانی اور ترتیب رام جان نادان شاعر کن جان مری اور رابطہ نمبر 033-2797-4555 اور پیشکش پریس موبائل سینٹر آزاد چوک خزدار محمد خان جتک اور یوٹیوب نا پتہ پریس موبائل کے زیڈ اور نانا محفلہ میمانے ماسٹر بٹے خان لاشاری شاعر عبدالرسول ثاقب نبی بش لاشاری اور لال بخش چاکر زئی کریم جا محمد سنی اور خلیل جان محمد سنی ابراہیم جان بوبک علی احمد ثاقب خان جان پردیسی ادم خان پردیسی ناصر جان محمد سنی اور علی احمد ساسو جنا نام محفلہ مہمان واؤ ساتھ فقیر جان دنیا بند کریر ظالم کھلے امر اس نٹی موت لگے تیٹی لگے تاج دی دنیا بند کریر ظالم کھلے امر اس نٹی موت لگے تیٹی لگے تاج دا شاعری سیرندو تلار مسل اشرف جان غمگینا اور آواز غلام احمد ثاقب خلیل جا مانسنی عبد النبی شہزاد اور نور بچا والا بنا خلیل جان پردیس اور قدوس جان امر بے وطن پھلے کرے سندھ ننا مصدر پدر پیسہ نہ لالے چٹی باوت تمہ امر بے وطن پھلے کرے سندھ ننا مصدر پدر دی دنیا بند کرے ظالمہ کھلے امر موت کے تیٹی لگے گا جگر
اشرف غمگین ڈپل کے کے وادو